ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەمىزنىڭ داۋامىنى ئاڭلايسىز. بۈگۈن چىسلا 2020-يىل 11-ئاينىڭ 24-كۈنى. يۇقىرىقى لېكسىيەنىڭ داۋامى. دۆلەت بىخەتەرلىكى ۋە دىپلوماتىيە سىياسىتى جەھەتتە ۋاقىت ئىسراپ قىلىشقا بولمايدۇ. ماڭا ۋەزىپىگە ئولتۇرغان كۈنى تەييارلىنىپ بولغان كىشىلەر كېرەك. بۇ كىشىلەر ماڭا ياردەملىشىپ، ئامېرىكىنىڭ سۆھبەت ئۈستىلىدىكى ئورنىنى قايتۇرۇپ كېلىشى لازىم. پۈتۈن دۇنيانى ئىتتىپاقلاشتۇرۇپ، بىز دۇچ كەلگەن خىرىسلارغا قارشى تۇرۇپ، بىزنىڭ بىخەتەرلىكىمىزنى، گۈللىنىش ۋە قىممەت قاراشلىرىمىزنى ئىلگىرى سۈرۈشىمىز كېرەك. بۇ ھۆكۈمەتنىڭ يادرولۇق خىزمىتىدۇر. جو بايدېن بۇ ئەربابلارنى خىزمەتكە تەيىنلىگەندە يۇقىرىقىدەك پىكىر بايان قىلدى. بۇ كىشىلەر تەجرىبىلەرگە باي بولۇپلا قالماستىن، كىرىزىسلارنىڭ سىناقلىرىدىن ئۆتكەن، شۇنداقلا ئىجادىي روھقا باي، تەسەۋۋۇر كۈچىگە ئىگە كىشىلەردۇر. جو بايدېن يەنە مۇنداق كۆرسەتتى، ئۇلارنىڭ دىپلوماتىيە ساھەسىدىكى نەتىجىلىرى سېلىشتۇرغۇسىزدۇر. ئۇلار مۇنداق بىر ئەقىدە، ئەقىلنى ئەكس ئەتتۈرۈپ تۇرىدۇ. بىز كونا تەپەككۇر ۋە ئۆزگەرمەيدىغان ئادەتلىرىمىزنى ئىشلىتەلمەيمىز. ياكى ئارقا كۆرۈنۈش بولمىغان نەزەر دائىرىنى كۆپ خىللاشتۇرۇش بىلەن دەۋرىمىزنىڭ چوڭقۇر خىرىسلىرىغا تاقابىل تۇرالمايمىز. بۇلار مېنىڭ ئۇلارنى تاللاپ ئېلىشىمنىڭ سەۋەبىدۇر. يەنە بىر خەۋەر، ئامېرىكا باش مۇلازىمەت مەھكىمىسى جو بايدېننىڭ ھوقۇق ئۆتكۈزۈپ ئېلىشىنى فېدېراتسىيەلىك مەبلەغ بىلەن تەمىنلەيدىغانلىقىنى ئېلان قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 24-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا مۇلازىمەت مەھكىمىسى ھەپتىنىڭ بىرىنچى كۈنى، 11-ئاينىڭ 23-كۈنى رەسمىي ئېتىراپ قىلىنغان پىرېزىدېنت جو بايدېنغا مۇنداق دېدى: ئۇ ھوقۇق تاپشۇرۇپ ئېلىش تەرتىپلىرىگە كېرەك بولغان ئالاقىدار مەبلەغ ۋە مۇلازىمەتكە ئېرىشىدۇ. پىرېزىدېنت ترامپ تىۋىتتېردا مۇنداق كۆرسەتتى: مەن مۇلازىمەت مەھكىمىسىنىڭ ھۆكۈمەتنى ئۆتكۈزۈپ ئېلىش جەريانىدا ئەمەل قىلىدىغان پىرىنسىپلار بويىچە قىلىشقا تېگىشلىك ئىشنى قىلىشى توغرىسىدا تەكلىپ بەردىم. ۋە مېنىڭ گۇرۇپپامدىكىلەرمۇ ئوخشاشلا شۇنداق ھەرىكەت قىلىدۇ. باش مۇلازىمەت مەھكىمىسىنىڭ باشلىقى ئېمىلى مورفى جو بايدېنغا يازغان خېتىدە مۇنداق كۆرسەتتى: مۇلازىمەت مەھكىمىسىنىڭ باشلىقى بولۇش سۈپىتىم بىلەن، 1963-يىلى ئۆزگەرتىلگەن پىرېزىدېنتنىڭ ھوقۇق ئۆتكۈزۈپ ئېلىش قانۇنى بويىچە سايلامدىن كېيىن تەمىنلەيدىغان مەبلەغ ۋە مۇلازىمەت بىلەن پىرېزىدېنتنىڭ ھوقۇق ئۆتكۈزۈپ ئېلىشىغا ياردەملىشىمەن. مورفى خانىم مۇنداق دېدى: مەن ئۆزۈمنىڭ ۋەزىپىسىگە ئەستايىدىل قارايمەن. يېقىندىن بېرىكى قانۇن خىرىسلىرى ۋە سايلام نەتىجىسىنى تەن ئېلىشنىڭ تەرەققىياتى تۈپەيلى بۇ خەتنى بۈگۈن يازدىم. سىز ئالاقىدار مەبلەغ ۋە مۇلازىمەت ياردىمىگە ئېرىشىسىز. يەنى سىز دېگەندە يېڭىدىن پىرېزىدېنت بولۇپ سايلانغان جو بايدېنغا قارىتىپ يېزىۋاتقان خەت. شۇڭا سىز مەبلەغ ۋە ئالاقىدار مۇلازىمەت ياردىمىگە ئېرىشىسىز. يەنە بىر خەۋەر. جو بايدېن ياۋروپا دۆلەت رەھبەرلىرى بىلەن تېلېفوندا سۆزلىشىپ، غەربىي تىنچ ئوكيان مۇناسىۋەتلىرىنى كۈچەيتىشنى تەكىتلىدى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 24-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون. پىرېزىدېنت بولۇپ سايلانغان جو بايدېن ھەپتىنىڭ بىرىنچى كۈنى، يەنى 11-ئاينىڭ 23-كۈنى ياۋروپا ئىتتىپاقى ۋە ناتوغا ئەزا دۆلەت رەھبەرلىرى بىلەن تېلېفوندا سۆزلەشتى. داۋامىنى ئاڭلايسىز، ھۆرمەتلىك ۋەتەنداشلار.